درگت ءَ مئے گوما ہمراہ داری کنگی جیکب آباد ءِ رپورٹر بشیر بلوچ، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی بشیر۔ جی بالکل، اے کہ استیں دلمراد تھانہ حدود ایں، ایندا کہ استیں لاہی چاڑی کہ استیں مقام سرا کہ استیں یک کہ استیں سجاد نامی شخصے کہ استیں ہما کہ استیں تشدد زدہ کہ استیں لاش کہ استیں ہمائی کہ استیں ہماندی برآمد بیثہ۔ جنیں تے علاقہ مکیناں کہ استیں ہما لاش دیثو کہ استیں پولیسار اطلاع داثہ، پولیسا پجثو کہ استیں لاشار کہ استیں وثی تحویلا ہم گتھو کہ استیں ہما کہ استیں سول اسپتال جیکب آباد ءَ پجائینتہ۔ ہماندا کہ استیں ہمائی کہ استیں افتتاحی کہ استیں پولیس ہمے گوشگا کہ آہی کہ استیں جسم سرا کہ استیں تمام باز کہ استیں تشدد ءِ کہ استیں تیز دار کہ استیں آلو کہ استیں ہمے طرح کہ استیں شاہ کہ استیں اشی کہ استیں گوٹھ دے برثہ اش، اشی کہ استیں جسم دومی ہنداں سرا دے استیں ہما کہ استیں نشان ءَ۔ اشی کہ استیں جدی پولیسائی ما جست کھدائیں تو پولیس ہمے گوشگا، اشی وارثاں گوشگا ایں، مئے کہ استیں کسا کہ استیں کوئی کہ استیں دشمنی نیا، ما نزانگوں کہ مئے کہ استیں ورنا چے وجہی کہ استیں ہمشیار کہ استیں کش۔ جی بہت بہت شکریہ بشیر صاحب۔ اے گوشگ ایں کہ دلمراد نامیں شخصے پولیس ءَ وتی تحویل ءَ زرتا، آئی جسم ءِ سرا لٹ ءُ پٹ کنگ بوتا و تشدد بوتا، آئی سرا ٹپی جاوراں ٹپ بوتا کہ آ سول اسپتال ءَ سر کنگ بوتا۔